سنگت، میں محمد سجاد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایس سندیلا ولاگ۔ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ میں وی ٹھیک ہاں، اللہ دے فضل تے کرم دے نال۔ ویور، اڄ اساں ویندے پئے ہیں سلطان کالونی، سلطان کالونی ویندے پئے ہیں۔ ویور، بارشاں دا موسم ہے، بارشاں آیاں پئین بہت زیادہ، تے گندم دی کٹائی کر گھدی سے، تے تھوڑا علاقہ ریتلا ہے، اوندے وچ تل رہاوݨے تے تلاں دا بیج گھنݨ ویندے پئے ہیں۔ تے چلو، اللہ دی قدرت نال بارشاں تھیندیاں پئین، مزید پاݨی متاں گھٹ لاوݨا پئے ونڄے، ایں رحمت نال تل پک ویسن۔ ایڈا سنڄن سٹݨ کولوں تے چلو بہتر ہے کوئی نہ کوئی شے آ ویسی۔ تے ویور ویندے ہیں اتھوں تلاں دا بیج گھنے ہیں۔ تے تساں سارے نال نال رہوݨے، تہاکوں ݙکھیندے ہیں، ونڄ کے اوندے کول پچھدے ہیں کہ ورائٹی وی جیڑھی اساں گھنݨی ہے، ملدی ہے یا نہیں ملدی۔ امید تاں ہے تقریباً مل ویسی۔ موٹر سائیکل تے ودے ہیں تے جیویں ملدی ہے نا، تہاکوں ݙکھیندے ہیں ویور۔ تے تساں سارے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کرو، شیئر کرو، تاکہ ساݙی آوݨ ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ ویور، اے ٹبے ہن ریت دے۔ اڄ ریت آباد ہے، بارش دے آوݨ دی وجہ تے کر کے ݙیہدے پئے ہو۔ تے ماشاءاللہ سبزہ ہی سبزہ ہے۔ روہی روہی یاد کرے۔ سنیہڑے ݙیندی ڈھولا ول آ توں۔ ویور، فالسیاں دا باغ وچ رہدا پئے، نواں رہدا پئے فالسے۔ ویور، ایندا ݙسیندے پئن بھئی یار، ایندی اوسط زیادہ ہوندی ہے، تے ایں وجہ دے کر کے تھوڑا ایندا وکرے دا حساب بھی زیادہ ہوندے۔ اساں تے پہلی دفعہ چھٹیندے پئے ہیں، ݙیکھو اللہ خیر کرے، مزید ول تھیسی تاں پتہ لڳسی کہ یار کیا ایندی اوسط ہے۔ تھوڑا پاݨی وی بھئی کوں نہیں لاوݨا پوندا، گھٹ لاوݨا پوندے، زیادہ زیادہ ہک ادھا پاݨی لاوݨا پوندے۔ پہلے تاں اللہ خیر کریسی، موسم جیویں ساتھ ݙیندے پئن تاں تقریباً ہی ضرورت نہ پوسی پاݨی لاوݨ دی۔ تے اللہ خیر کریسی، اللہ انہاں کوں رنگ لیسی، الحمدللہ ول فصل تیار تھیسی، تہاکوں ݙکھیسوں کہ اساں اے تل چھٹیا ہئی، واقعی ایندی اوسط وی ہئی اور ایندا رزلٹ بھی ماشاءاللہ اچھا ہے۔ تے واقف بندے کول گھنݨ دا اے فائدہ ہوندے تاکہ دھمی والے بندہ یار کوں گلہ ݙے سڳدے کہ یار تیں ساݙے نال ݙو نمبری کیتی ہئی، ساکوں ݙکھایا کجھ ہاوی تے ݙتا کجھ ہاوی۔ نہیں۔ ہک بندہ ݙکھیندا پیا ہے۔ میں وی ہک بندے کول ڳئے، ایویں بھل کے اساں پہنچے ہیں اوندے کولوں، تے اوں نے ساکوں ݙکھائی ہے تلی۔ اوں نے آکھیا، یار میݙے کول تلی پئی ہے تے تہاکوں غلط فہمی کہیں آکھے۔ ہݨ ویور محبت دا آکھے تے اوں آکھے، بھئی محبت ایہا کجھ ہے، 1000 نال گھنے تے تہاکوں 1000 نال ݙیندے پئے ہیں، کیونکہ تساں ساݙے پکے کسٹمر ہی وے۔ تے بس ایہا محبت چلی ہے ویور۔ تے پچھوں ݙیہدے پئے ہو ماشاءاللہ ماحول، تے موٹر سائیکل تے ودے ہیں، تھوڑی ساݙی جی، تھوڑی جی نا، اے ہلدا ودے موبائل۔ تے بھائی جان ہوری موٹر سائیکل چلائی پئن تے اساں پچھوں ٻیٹھے ہیں۔ ول اللہ پاک خیر کریسی، امید تے دنیا قائم ہے، اللہ خیر کریسی، چھٹیندے پئے ہیں اللہ دی آس تے، اللہ رنگ لیسی انہاں کوں۔ تے ویور تہاکوں ݙکھیسوں انشاءاللہ بھئی اساں اے تل گھنے ہاسے، رہایا ہاسے تے تلاں دیاں ورائٹیاں ہوئیاں۔ بارش بہوں زیادہ آئی پئی ہے، چلو بھئی روݨی توں بچ ڳئے ہیں، ڈیزل بہوں مہنگا ہے۔ تے ہݨ ایں ٹائم تل دا ناں ݙسے نے ساکوں بھئی فیصل آبادی چھٹنے، اوندی اوسط زیادہ ہوندی ہے۔ ہݨ اساں گھدی تاں ویندے ہیں، ݙیکھو اللہ خیر کرے، اڳلا کم اوندے نصیب دا۔ سنگت، تل گھن گھدے سے تے ہݨ اساں واپس ویندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے ہو گرین لینڈ، موٹر سائیکل تے ودے ہیں۔ اے تل گھدی ویندے ہیں، پہلی دفعہ چھٹیندے پئے ہاسے تے ایندی معلومات دا ساکوں پتہ کوئی نہیں کہ اساں اے کتنے ایکڑ اچ پاوݨے تل۔ تے مزید معلومات پچھی سے ونڄ کے دکاندار کولوں، اوں نے آکھیا بھائی ایکڑ دے وچ 2 کلو تل بچسن۔ تے 2 کلو تل گھدی ویندے ہیں، اساں چھٹن 2 ایکڑ 4 وگھے، اساں گھدی ویندے ہیں 4 کلو تل۔ تے ویور تل ٻہوں زیادہ مہنگے ہن۔ کہیں نے ساکوں ݙسے کہ یار تل 500-400 روپے کلو نال ہوسن۔ تے جیڑھے ویلے گھنݨ ڳئے نا، اوں ٹائم ایندا ریٹ آوے سئیں 1000 روپے کلو۔ تے یعنی کہ پکے کسٹمر ہاسے، اوں نے کجھ اوکوں آکھے یار محبت، اوں آکھے بھائی محبت۔ ویور، تھوڑی سیٹنگ چینج کیتی نے، انہاں دکان دی سیٹنگ چینج کیتی ہے، تے ایں وجہ دے کر کے تہاکوں دکان نہیں لدھی۔ انہاں کوں پتہ کیتے یار توں دکان کیوں چھوڑ ݙتی ہے؟ اوں آکھیا یار اساں سیٹنگ چینج کیتی ہے، دکان نویں جا تے شفٹ کیتی، تے ایں وجہ دے کر کے۔ تے اوں نے ساکوں آکھیا بھائی تلی گھن ونڄو، تلی رہاؤ، ایندی اوسط وی زیادہ ہے تے فیصل آبادی تلی ہوندی ہے۔ اساں نویں بندے ہاسے، اساں آکھیا یار نہیں، اساں رہاوݨ تل فیصل آباد دے۔ وت اساں او دکان ڈھونڈݨ پئے ڳئے، ساکوں دکان مل ڳئی ہے۔ تے اساں اتھوں ہݨ گھن گھدن فیصل آباد تے۔ اوں آکھیا نہیں بھائی میݙے کول تل ہن، تلی میݙے کول کوئی نہیں، تلی دی اوسط گھٹ ہوندی ہے تے 2، 2.5 مہینے دی ہوندی ہے فصل تقریباً۔ ایں وجہ دے کر کے اساں فیصل آبادی تل گھن گھدن ویور، تے ہݨ اساں ویندے پئے ہیں۔ اللہ دے فضل تے کرم دے نال گھر پہنچدے ہیں۔ موسم کمال ہی بݨا پئے، تے خیر نال انہاں کوں چھٹینے ہیں۔ اللہ خیر کریسی، محنت دا پھل ہے، اللہ پاک ضرور ݙیسی۔ ویور، اے ݙیہدے پئے ہو، اے چار تھیلیاں گرین گولڈ آلیاں دیاں ہن، اے تل ہن۔ مزید تہاکوں کلوز ݙکھا ݙینے، جیڑھے کہ اساں ہݨ گھن آئے ہیں تے اساں رہینے۔ اے 2 ایکڑ ہن، 4 وگھے رقبہ ہے، جیندے وچ اساں رہاوݨے ہن۔ 2 کلو ہن ایکڑ دے، 1 کلو وگھے دے ہن۔ تے اے گرین لیٹ انٹرنیشنل، اے انہاں دا شاپر لڳا ہویا ہے، جنہاں دے کول اساں تل وغیرہ گھنے ہیں۔ تے اساں آکھیا چلو ویوراں کوں ݙکھاؤں چا کہ گھنݨ وی ڳئے ہن یا ایویں مذاق اݙائی رکھدن بھئی اساں تل گھنݨ ویندے پئے ہیں۔ ہک ہوندی ہے تلی، ہک ہوندے تل۔ اے اساں تل گھنے، تلی ہک ساکوں مسٹیک اچ کر کے ݙیندے پئے ہن، وت اساں نہیں گھدی۔ شاپ لبھے ہوندے تے ساکوں انہاں آکھیا بھئی تل ہے ساݙے کول فیصل آباد دا، اے او اساں گھنے ہیں۔ تے ہݨ ایکوں رہینے، اللہ خیر کریسی۔ اللہ پاک ہی محنت دا پھل ݙیوݨ والا ہے۔ باقی کوشش ہوندی ہے انسان دی، جیڑھی اساں کریندے پئے ہیں۔